سائين اسان کي قوت ۽ تقويت عطا فرماء، يا عمر بن خطاب ري، يا عمر بن هشام ري. هاڻي ڏسو ته منهنجي پياري نبي جي ڪيئن ٿي دعا قبول ٿئي. هيڏو ابو جهل چوي ٿو، آهي ڪو جيڪو اٿي محمد جي منهنجي ڌر کان ڌار ڪري اچي. ابو جهل اٿيو ته انهيء نيت سان ابو جهل جي مجلس مان عمر سائين اٿيو ته انهيء نيت سان ته وڃان وڃي محمد عربيء جي منڍي مبارڪ ڌڙ کان ڌار ڪري اچان. جيئن جو پنهنجي دروازي جي ٻاهران گذريو ته پنهنجي ڀيڻ جنهن جو نالو امان فاطمه آهي اها ايڏو ته مٺو قرآن پڙهي ٿي الرحمٰن علم القرآن خلق الانسان علمه البيان. سبحان الله. هي ڇا ٿي ويو منهنجي گهر ۾؟ عمر جو گذريو، عمر سائينء جي گهر جي اندرئون قرآن جو آواز آيو، حيران ٿي ويو، گهٽيء ۾ ماڻهو مليا آهن ته عمر تون ڪاڏي ٿو وڃين جي تلوار مياڻ کان ٻاهر ڪڍي ٿو وڃان، اڄ محمد جنهن رب جي پاسي ماڻهن کي سڏي ٿو، اڄ محمد جي منڍي ٿڙ کان ڌار ڪندي، هيڏي توجه ڪجو او ست پڙيء وارؤ! الله جي ذات جو قسم ڏسو ته سائين منهنجي پياري نبي جي ڪيئن ٿي دعا قبول ٿئي. هاڻي جڏهن منهنجو عمر بيٺو آهي گهٽيء ۾، ڀيڻ جي قرآن پڙهڻ جو آواز ڪن تي پهتو، گهر ۾ داخل ٿيو، هيئن جو نگاهه ڪئي ته رحمت ۽ برڪت وارو قرآن ڀيڻ جي اڳيان پيو آ. عمر سائينء تلوار مان هٿ ڪڍي ڪري رکي سائيڊ تي، زوردار طاقتور چنبو پنهنجي ڀيڻ فاطمه جي چهري تي وهائي ڪڍيو. ڇا ڪيو ٿي؟ جنهن ٻيو ڪجهه به نه ڪيو آ. او عمر چئه تون خطاب جو پٽ آهين، مان فاطمه به انهيء خطاب جي ڌيء آهيان. سبحان الله. او عمر! جيڪڏهن تون ڪفر تي آهين ته مان اسلام تي آهيان. جيڪڏهن توکي ڪفر جو زور آ ته مون کي اسلام جو زور آ. هيڏي توجه ڪيو، اما فاطمه جيڪا عمر سائين جي ڀيڻ آهي، اها چوي ٿي ته او ادا عمر! جنهن ابو جهل جي تون غلاميء ۾ نڪري ڪري محمد عربيء جو سر مبارڪ ڌڙ کان ڌار ڪرڻ ويو آن، هاڻي هيڏي توجه ڪيو، انهيء مٺي نالي واري محمد ربي جي مٿئون مان فاطمه ڪلمو پڙهي ڪري پنهنجي جان قربان ڪرڻ جي لاء تيار ٿي آئي آهيان. چي ها؟ چي ها. چي ته منهنجي عزت ته مٽيء ۾ ملائي ڇڏيئي. مان ته وڏو گهٽيء ۾ ڪنڌار سڏائيندو آهيان. هت ته ماڻهو مون کي وڏو معتبر ۽ نواب سمجهندا آهن. هي تون ڇا ڪيو ته محمد جي مٿان ڪلمو پڙهيو ٿي؟ چيو ادا عمر، او منهنجا ڀاء عمر، ڀلي تون ڪاوڙ ۾ آهين پنهنجي جاء تي رڳو ٻه منٽ ڏينديانء ته مان توکي قرآن پڙهي ٻڌايانء. ڏس ته سهي ڪهڙو قرآن ۾ لطف ۽ مزو آ، پنج منٽ به تون رهي نه سگهندين. انشاء الله تنهنجي ڪنن تي جڏهن قرآن جو آواز پهتو، تون به هلي ڪري مٺي نالي واري محمد جو غلام بڻبين. سيدنا عمر فاروق رضي الله تعالٰي عنه پنهنجي ڀيڻ کي چيو، ڀلا ٻڌاء ته سهي قرآن. حضرت عمر سائين جي ڀيڻ اما فاطمه جڏهن قرآن پڙهي ٿي، يا ايها المزمل قم الليل الا قليلا نصفه او انقص منه قليلا او زد عليه ورتل القرآن ترتيلا. اهو عمر جيڪو تلوار کڻي ڪري مٺي نالي واري محمد کي قتل ڪرڻ جي ارادي سان نعوذ بالله وڃي ٿو گهٽيء مان ڀيڻ جو آواز جو پيو ڪنن تي قرآن پڙهي پئي اهو آيو آ ڀيڻ جي زبان مان قرآن ٻڌو ته چوي ٿو او منهنجي ادي اچ ته گڏجي ڪري هلون مان به هلي مٺي نالي واري محمد جي مٿئون ڪلمو پڙهي ڪري انهي جو غلام ۽ خادم بڻجي وڃان. سبحان الله. اهو قرآن عظيم آ جنهن پٿر تي به پاڻي ڪڍيو. او مسلمان! منهنجي پياري نبيء دعا گهري، اللهم اعز الاسلام. الله سائين منهنجي سهڻي نبي جي دعا قبول فرمائي. رب فرمايو، منهنجا دلبر نبي دعا تو گهري قبول مان ڪئي ته مان ظاهري طور دنيا جي اعتبار سان طاقتور عمر تنهنجي قدمن ۾ جهڪائي ڏنو ٿي مان. او منهنجا سهڻا نبي! عمر جي مسلمان جي ٿيڻ جي ڪري تو محمد کي به ٽيڪ ٿيندي ته تنهنجي اسلام کي به طاقت ملندي. سبحان الله. حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه منهنجي نبي تي ڪلمو پڙهيو، جيڪا تلوار کڻي ڪري اچي ٿو منهنجي حضور کي شهيد ڪرڻ جي ارادي سان، اها ئي تلوار کڻي پوئتي موٽيو آ. الله اڪبر! ڇا ٿو چوي منهنجو عمر؟ چوي ٿو مان به ڪلمو پڙهي آيو آهيان مٺي محمد تي، مان به غلام ٿي آيو آهيان مٺي نالي واري محمد جو. هاڻي آهي ڪو جيڪو اسان کي روڪي؟ جيڪڏهن منهنجي پياري نبيء جي مقابلي ۾ ڪوئي آيو، جنهن منهنجي پياري نبيء جي رستي ۾ رڪاوٽ ڪئي، اڄ مان عمر تلوار کنيون بيٺو آهيان، آهي ڪو جيڪو پنهنجي ٻچن کي يتيم ڪرائي؟ آهي؟ آهي جيڪو پنهنجي گهر واريء کي بيواهه ڪرائي؟ آهي جيڪو اڄ عمر جو رستو روڪي؟ اڄ عمر اعلان ڪري ٿو ته اڄ عمر لڪي ڇپي ڪري ڪا به عبادت نه ڪندو. اڄ عمر اعلان ڪري ٿو ته عمر پنهنجي مٺي نالي واري سهڻي محبوب محمد کي وٺي ڪري انهيء جي 40 صحابه کي گڏ وٺي وڃي ڪري اڄ عمر ڪعبة الله جي اندر وڃي نماز پڙهندو. اهو آ عمر. اسان ته عمر کي پڙهيو ئي ڪونهي ڪو. اسان ته متنازعه ڳالهيون ٻڌيون آهن. چئو ته جنهن جي لاء الله جو قرآن ٿو فرمائي، او منهنجا سهڻا نبي! جيئن تون سچو تيئن تنهنجا ساٿي سچا. ابا اسان جو عقيدو ايمان آ. بيشڪ. چئو ته نبي قرآن کان پاڪ آهن. بيشڪ. نبي معصوم آهن. چئو جو نبي. معصوم آهن. ۽ اسان جو هي عقيدو ۽ ايمان آ ته صحابه محفوظ آهن. اوهان توهان کي ٿورو مثال ڏيان سمجهڻ جي لاء. گهٽيء ۾ توهان گهمندا هو، توهان سان گڏ توهان جا ننڍڙا ٻچڙا ساڻ هوندا آهن. ڪڏهن دڪان تي وٺي ويندا هو، ڪڏهن ٻنيء تي وٺي ويندا هو، ڪڏهن شهر وٺي ويندا هو. توهان جا ٻچڙا توهان سان ساڻ هوندا آهن. جڏهن هڪ ٻچو پنهنجي بابي سان گڏ هوندو آهي نه، پوء پيء جي آڱر پتل هوندي آهي. اهو ٻچو ان رستي سان هلندو آهي، جنهن رستي سان بابو هلندو آهي. ها نه بابا؟ پر جيڪڏهن پنهنجي بابي کان اهو ٻار هٿ ڇڏائيندو آهي، ڪنهن جي گهنٽي وڄائي ايندو، ڪنهن جو در هروڀرو کڙڪائي ايندو، ڪنهن کي چونڊي پائي ايندو، ڪنهن کي ڀيٽ هڻي ايندو. پر ٻڌو! اهي منهنجا صحابه اٿو جن منهنجي نبيء جي هٿ هٿ ۾ ڏنو هو، چئو ته صحابه گناهن کان محفوظ ٿي. بيشڪ. جنهن جي لاء قرآن ٿو فرمائي، فرمائي رضي الله عنهم ورضوا عنه، او منهنجا پيارا نبي، او منهنجا دلبر نبي، مان تنهنجي صحابه کان ۽ تنهنجي جماعت کان راضي ٿي ويم، انهن کي خوشخبري ڏي ته مان رب انهن کان راضي آهيان. انهن کي خوشخبري ڏي. ۽ منهنجو عمر ته ايڏو وڏو غيرتمند ۽ بهادر هيو، جنهن جي فيصلن جي ڪري الله سائين قرآن عظيم جون آيتان نازل ڪيون. منهنجي نبيء جي راڻي، منهنجي نبيء جي گهر واري. سائين جن جي گهر واري جن جو گهرڙي کان ٻاهر نڪتي. هيڏي توجه ڪيو ته ٻڌايان توهان کي عمر ڪير آ. توهان نه ٻڌو آ نه عمر. اما جو ٻاهر نڪتي ته منهنجو عمر گهٽي ۾ بيٺو هو. وڏو غيرتمند ماڻهو هو. وڏو بهادر ۽ دلير ماڻهو هو. جيئن جو اما جي چهري تي حضرت عمر جي نگاهه پئي. چوي ٿو او منهنجي بي بي اما! هن گهٽيء مان مسلمان به گذرندا آهن، هن گهٽيء مان ڪافر به گذرندا آهن. او منهنجي مٺي اما! مان عمر جي غيرت برداشت نٿي ڪري جو عمر جي ماء جي چهري تي ڪنهن به دشمن جي نگاهه پوي. او منهنجي مٺي اما! گهر پوئتي موٽي وڃ. نبيء جي راڻي، نبيء جي گهر واريء کي چوي ٿو، عمر سائين! اما پوئتي موٽي وڃ، مان عمر جي غيرت برداشت نٿي ڪري جو عمر جي ماء جي چهري تي ڪنهن ٻئي جي نگاهه پوي. امڙ سائڻ کي موٽي وئي، اکين مان لڙڪ پيا کڻن. حضور پڇا ڪيو، ڇو موٽي آئي آهين؟ غالباً ام حفصه جو واقعو آهي. امڙ سائين ٿي فرمائي ته سائين ويم وڃان ته پئي سهيڙيء ڏي. جيئن نڪتم در کان ٻاهر ته عمر بيٺو هو. عمر جي جيئن جو نگاهه منهنجي چهري تي پئي نه، الله جا رسول! عمر مون کي چيو ته امان هن گهٽيء مان دشمن به گذرن ٿا، سڄڻ به گذرن ٿا، پنهنجا به گذرن ٿا، پراوا به گذرن ٿا. مان عمر جي غيرت برداشت نه ٿي ڪري جو منهنجي امان جي چهري تي ڪنهن ٻئي جي نگاهه پوي. او منهنجي مٺي امان، اڄ پوئتي موٽي وڃ، ان جي لاء پوئتي موٽي آئي آهيان. سائين بها ڏتا، عمر! ڇو موٽايو ٿي منهنجي راڻيء کي؟ سائين منهنجي غيرت برداشت ٿي ڪري جو منهنجي امان جي چهري تي ڪنهن ٻئي جي نگاهه پوي. چئو ئي نٿا سبحان الله. سبحان الله. ٿڌا لڳا پيا آهيو ڳالهه سمجهه ۾ نه آيو. منهنجي غيرت برداشت نه ڪيو الله جا نبي ان جي لاء مان چيم ته منهنجي اما منهنجي غيرت برداشت نه ٿي ڪري جو عمر جي ماء جي چهري تي ڪنهن دشمن ۽ ڪنهن غير جي نظر پوي ان جي لاء اما کي پوئتي موٽايو. رب فرمايو جبرائيل اڄ عمر جو فيصلو مان رب کي به وڻي ويو آ وڃ منهنجي پياري نبي کي چئو جيڪو عمر فيصلو ڪيو آ مان رب جو فيصلو ڏي وئي آ. سبحان الله. فرمايائين يا نساء النبي لستن ڪاحد من النساء. سبحان الله. او منهنجا سهڻا نبي چئو پنهنجي گهر وارين کي، او منهنجا سهڻا نبي چئو پنهنجي نياڻين کي، او منهنجا سهڻا نبي درس ڏي پنهنجي امت کي، چوين ته پنهنجي نياڻين کي به پردي ۾ ويهارين، پنهنجي گهر وارين کي پردي ۾ ويهارين ۽ انهيء پيغام کي عام ڪرن. او منهنجا پيارا نبي! جيڪو عمر فيصلو ڪيو آهي، مان قرآن جي آيت عمر جي حق ۾ لاهي ڇڏي تباهه. اهو پردو جيڪڏهن غيرتمندن کي نصيب ٿيو آهي نه، پردو غيرتمند ماڻهو جي نشاني آهي. بي غيرت ڀلي بي پردي هجن، پردو غيرتمند ماڻهن جي نشاني آ. هي پردو مليو ئي غيرت واري عمر جي صدقو اٿو. او ڪلمي وارؤ! ان عمر کي نه وساريجو. الله جو قسم توهان پنهنجي ٻچن کي سهڻي عمر جا واقعا ٻڌايو، توهان جي اولاد غيرتمند ۽ جرئتمند پيدا ٿيندي. سبحان الله. ڀلا بهادر توهان جا ٻچا پيدا ٿيندا. ڀلا جري توهان جا ٻچا. هتي ته ڀٽڪايو ٿو وڃي قوم کي. هتي ته غلط درس ڏنا ٿا وڃن قوم کي. عمر هيئن هو، عمر هيئن هو، عمر هيئن هو. ابا نبي سائين دعا گهري نه الله عمر نصيب فرمائي. ابا تڪيو نبي سائين دعا گهري. اهو يقين اٿو؟ پوء الله جي نبي جي دعا غلط ٿي سگهي ٿي؟ عمر مليو الله جي نبي کي مليو ايمان سودو مليو خالي مليو ڳالهايو ايمان سودو مليو نه چئو ته الله جي نبي جي دعا برحق آ الله پنهنجي نبي جي دعا کي قبول فرمائي ڪري عمر کي سهڻي نبي جي گود ۾ ڏنائين او منهنجا سهڻا نبي عمر ته توکي ڄاڻي ٿو پر عمر توکي ڪعبي سودو ڄاڻي ٿو ان عمر جي جرئت ۽ غيرت جي ڪري ڪعبو به توکي کولرائي ٿو. ڏاڍو سان مسلم. صحابه سان هيئن، اهل بيتن سان هيئن هليو عمر، اهل بيتن سان هيئن هليو عمر، ٻڌايانو ته صحابه ۽ اهل بيتن ۾ ڪيڏو پيار هو. منهنجي عمر سائين جي دور ۾ او تهاجر فاروق اعظم جي دور ۾ ايران فتح ٿيو. توجه آهي؟ مان صفا ڪم جي ڳالهه ڪيانو ٿو، اڄ جيڪڏهن ڪن کولي ٻڌو نه زندگي جي لاء عقيدو ٺيڪ ٿي ويندو انشاء الله. جي نه ٻڌو ته مرضي آ مالڪ. اڪثر ڪري جمعي جي ڏهاڙي مجبورن ۾ اسان مسجد ۾ گڏ ٿيندا آهيون ته مولوي وعظ پورو ڪري ته جان ڇڏي نماز پڙهون ته پوء سمجهه ايندي نه. الله جو قسم ڪا ڳالهه سمجهائڻ جي لاء ٿو عرض ڪيان. صحابه ۽ اهل بيتن ۾ ايڏو پيار هو جيئن ننهن ماس کان ڌار نه ٿئي، صحابه ۽ اهل بيت ائين هڪ ٻئي کان ڌار نه آهن. بيشڪ. ايران فتح ٿيو سيدنا عمر فاروق جي دور ۾. ڪنهن جي دور ۾؟ دهرايو دهرايو ته ياد ڪرايانو هيء ڳالهه. سيدنا فاروق اعظم جو دور آ. ايران فتح ٿيو ته مال غنيمت به آيو. ان مال غنيمت ۾ ٻه شهزاديون به قيد ٿي آيون. هڪڙيء جو نالو بي بي شهر بانو ته ٻيء جو نالو بي بي قزبانو. توجه آهي؟ حضرت عمر ويٺو آ منبر تي. جيئن ته ڪنهن جماعت ۾ ته سيدنا حسن ۽ حسين نظر نه آيا. حضرت عمر سان گڏ سندس نونهال فرزند حضرت عبدالله بن عمر گڏ ويٺو هو. ان جي دل ۾ خيال ٿيو ته مان امير المومنين جو پٽ آهيان. مان اڄ جي بادشاهه، رعيت جي بادشاهه جو پٽ آهيان. هن ٻنهي شهزادن منجهون ڪا شهزادي منهنجي نڪاح ۾ ايندي. ليڪن حضرت عمر پٽ جي طبيعت کي سمجهيو ۽ انهيء پٽ کي چيو، منهنجا پٽ اٿ ته سائين عبدالله، اڄ مون کي حسن ۽ حسين نظر نٿا اچن، سڏ ته ڪري اچ. ڪير نظر نٿا اچن؟ ڳالهايو. حسن ۽ حسين نظر نٿا اچن، سڏ ڪري اچين. حضرت عبدالله بن عمر رضي الله تعالٰي عنه اٿيو، ويو. حضرت حسن حسين کي وٺي آيو. حضرت عمر سائين منبر تي بيٺو آهي. جيئن جو شهزادا آيا، حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه منبر تان لهي ڪري هيٺين ڏاڪي تي آيو. مٿين ڏاڪن تي شهزادن کي ويهاري چوي ٿو، او علي! اڄ منهنجي دل ٿي چوي ته هي شهزاديون قيد ٿي آيون هن. بي بي شهر بانو ۽ بي بي ڪزبانوء جو نڪاح. انهن ٻنهي شهزادن سان ڪرايون. هاڻي توجه ڪجو، سهڻو علي ڇا ٿو فرمائي، او عمر! اگر تون منهنجي مٿو اهو ٿورو ڪرين ٿو، جيڪڏهن منهنجي شهزادن کي تون گهوٽ ڪرين ٿو، هاڻي مان عليء جو شرط آهي، جي قبول پوندو ته منهنجا پٽ گهوٽ ٿيندا. علي ڪهڙو تنهنجو شرط؟ سهڻو علي سائين فرمائي ٿو، او عمر! منهنجو شرط اهو آهي. جيڪڏهن شهزادن جا نڪاح شهزادين سان تون پڙهندين ته مان علي پنهنجي پٽن کي گهوٽ ڪندومانء. سبحان الله. ابا نڪاح سائين اسلم کان پڙهائيندو جڏهن توهان راضي هوندؤس نه نڪاح مولانا نظام الدين کان پڙهائيندو جڏهن توهان راضي هوندؤس نه نڪاح توهان مون کان ٻين جو پڙهائيندو جڏهن توهان مون کان راضي هوندؤ قسم اٿو الله جو ٿورڙي ڳالهه به دل ۾ هجي نڪاح پڙهائيندو نٿا ڳالهايو يار پڙهائيندؤ. نڪاح ڀلا توهان ديوبندي آهيو، صالح آهيو، موحد آهيو، ڀلا ڪنهن ماڙي جي ڪنهن ڀيل کان پڙهائيندو؟ نه ني. ڪنهن غير مسلم کان پڙهائيندو؟ نه. پڪ اٿو ته نڪاح تڏهن ٿيندو جڏهن ڪو ايمان وارو پڙهائيندو، نڪاح تڏهن ٿيندو جنهن جو عقيدو منهنجي عقيدي سان ميچ هوندو، جنهن جو عقيدو توحيد وارو هوندو. يعني عمر سائين جي دل ۾ ڪجهه به ڪونه هو. تڏهن ته منهنجي سهڻي عليء فرمايو، او عمر! منهنجي ٻنهي شهزادن جا نڪاح تون پڙهاء. سيدنا حسن سائينء جو نڪاح، حضرت حسين سائينء جو نڪاح بي بي شهر بانو سان اگر ڪرايو ته منهنجي سهڻي عمر بن خطاب ڪرايو. ۽ ڪهڙي بي بي شهر بانو جنهن جي جسم منجهون الله سائينء حسين سائين کي ٻچڙا نصيب فرمايا، امام جعفر صادق به انهيء مان پيدا ٿيو، بي بي زينب به انهيء مان پيدا ٿي، چئو ته اسان جو عقيدو ۽ ايمان آ ته مولوي به سچو، چئو ته نڪاح خوان به سچو، نڪاح پڙهائيندڙ به سچا، ڪوئي صحابه ۽ اهل بيت ۾ بغض ڪونهي، پر اڄ پاڻ ۾ محبت ۽ بغض انهن ۾ آ جيڪي اکيون ٻوٽيون ويٺا آهن. بغض انهن ۾ آ جيڪي اهل بيت ۽ صحابه کي پٺي ڏئي ويٺا آهن. بغض انهن ۾ آ جنهن جي زندگيء ۾ نماز ناهي. بغض انهن ۾ آ جنهن جي سيني ۾ قرآن ناهي. جنهن جي سيني ۾ قرآن هوندو ان جي سيني ۾ بغض نٿو اچي سگهي. چئو ته بيشڪ جنهن جي سيني ۾ مٺي نالي واري محمد جو عشق هوندو انهيء ۾ بغض نٿو اچي سگهي. چئو ته اسان جو عقيدو ۽ ايمان آ، اسان جي هڪڙي اک صحابه آهن ته.